هدي اللي هشيو ينحر كل وهشيو ونسود وينا سمال لأنه يكبد بعد ساعة تلكنو يكبد بعد يا ضد كنو يكبد بعد يعني آدي آد وحنوها بليينا يا لبضي هذا قلايا شرفت له كهشيو يكبد بعد هذا وطنك آدي آد بانو ما هاد نقينا إن شاء الله تعالى الدور شو دينه ويكون حقي دون تادل كلنا بيجي لي نقول دونا كون كان لبده قل قارين آدي آد بانو سود وينا يا ويا بوق فربضن أو تلك كتشري أي أرين تاسو دش سبان في ليا حير كاتي سيسا كون صحيا وصح ونسود ويننا والهشيس تاريخية وحان الله يهاي سيدا هشيس كاسو دعاي اللو تحقي ليو الله ميل ماريو وفي أب وابليكيشن عصري أوقع قبطي رأي هذه إذا دمانية ديت سيدا ساد سهل إيفي سي بلاس حوالة تاج بانجي غف إيه أديك إزجاسين تا أكو سورت قرينا يعينا صومالي يقيمة جوك سوع الكفتير وفي أب كلاس ودك أب ستوركا أم بلي ستوركا وفي إسكحرها قرنجوك تا يقوم بجوك تا قارك ميدا شعب كا مغالدا هرقيسة أيا ريقو دا كديبتيكو أدن xeerka doorashada isasaarka ee ay dhawaan ka heshiyeen labada gole shacabka oo aragtidooda dhiibanaya ayaa waxay yiraahdeen iyo weyn xeerka saarka doorashooyinka ee labada gole ay ku heshiyeen golaha wakiilada iyo golaha guurtida in waa xeer loo waa heshiis loo baahnaa waayo dadkii wadanka maal gashanayay dadkii wadanka lahaa iyo wixii oo dhameeyaa nin waliba waxa weeyaan ودنو فرت كوي يود واحد الإسلام بلا ودنك وهل كان لغو خلايا عودنك هل كان كدمه أي دنو اللي بني يد كوي سوما لأن وحلو جوي قانة ولي يدي الله ذا يكون صعنة ماشة أنت هل جو سجاري وحياة هيد وذا تشي هشيس يو حوض الله عنش هدي اللي هشيو ينحر كل جو هشي وين سود وين سوما لأن هرمك يدي يد وحوي وحلو جو ذي قانة سوما لأن ماذا iyo dariiqii wax weeyaan Soomaaliland loo mari jiray ayaa la maray in wada hadal wax lagu dhameeyo la heshiyo wax weeyaan Soomaaliland uu ku badbaadisa dalkuna uu ku badbaadiyaa dadkuna uu ku badbaadiyaan in wax waliba kaloon ku daraya warniyo in meel lagu kaftamayo laguma kala tagayo wixii dhacay dhacay wadanka wixii la isla soo maray guurtida iyo wakiiladaas iyaga waligood wadanka soo fadhiyay inkastoo golaha wakiilada Soomaaliland ay cusub yihiin caana daatay dabadeed baa la qabtaaye wadanka inta hadhay hal la qabto hal la heshiyo doorashooyinka hal la galo isbeddel wadanku u baahan yahay horumar bay u baahanahay ictiraaf bay u baahanahay waxa weeyaan wadanka maanta halka la dhigay ee lagu heshiyay halka lagu heshiyay wixii dambe yimaadaana halka ku heshiyaan wadankuna saas uu ku badbaadayaa nabadgelyadiisu ku jirtaa horumarkiisu ku jiraa Soomaaliland mida iyo shacabkii mida quluubta la isu furo hal la iska daayo qabyaaladda iyo waxa weeyaan iyo qurunka doorasho loo diyaar garoobo wadanku doorasho gelayaa qof walba waxa weeyaan diyaar garow in xisbiyadii hore ee wadanka waxa weeyaan in saddexdii xisbi qaran ayaa waxa weeyaan doorashada gelayaa diyaar garoobaan leena shacabka jamhuuriyadda Soomaaliland meel kasta joogtaan waanana hambalyeynaa go'aanka waxa weeye lagu heshiiyay aad iyo aad waxaan u hambalyeynayaa labadeeda golaha sharafta leh ee ku heshiiyay badbaadada wadanka aadna waa mahadsantiin hadaan aragtidayda ka dhiibso waxa weeye heshiiska maanta xeerka lagu heshiiyay waxa leeyahay wixii waxa weeye mushawdana ilmaha wadana moogta dalka doorasho wadana leeyahay aad iyo aad baan u soo dhaweynaa labada gole heshiiska ay ka heshiiyeen warqadii muddada dheer taagnayd ee wareegaysay baraha bulshada ee qof waliba dhinac isagu u rabay ula dhaqaaqay hadii aqaligu shaqeeyo maskaxdu shaqeyso ummada wax shaqeeya lama waayo wax wax garta iyo wax wax toosiya aad iyo aad baan ugu mahadnaqaynaa insha Allah taala doorashadina way ku xigi doontaa dalkeena nabadgelyo noqon doona ummaduna hay'ad maartay waxa wanaagsan ka shaqeyso aad iyo aad baan idin salaamaynaa khaasiyan dhalinyartu waa inay waxa wanaagsan iyo baraha bulshadaba ka shaqeeyaan golaha deegaanka iyo golaha baarlamaanka iyo xildhibaanada iyo wax kasta wasiirada madaxweynaha wax walba aad iyo aad bay mahadsanyihiin iyo xisbiyada mucaaradka si wacan bay dalkii uga shaqeynayaan nabadgelyada la wada ilaalinayaa sidaas aan ummaduna meel ku gaadhaa wax ku noqotaa heshiiska labada gole shalay dhexmaray runtii aan uga soo dhaweynayaa waa heshiis taariikhi ah
وحنا الله يحيي سيدا هشيس كسر دعي اللو تحجليو الله مير ماريو وحلو اللي سكسارو هيا شخصي حال سوت شيء ذي مدحويلة تمرد سبلا روح حمل كبا قدر يا مدحويلة قرنكا مدري مدحويلي حال دوتر كوتشرو هذا بتاع يدير قط حال دقارة حتى يدخل حال سياسة ديت مدحويلة درست هاي بعض الحال دوتر كمريو مدري مدحويلي بحكم سوت شيء ذي يا حير كلام هذا كله كوشية سيا يكوشية هو دقام كرا شعب يوم متنوع يكسر كوسبيسا سدود على كلا وايو حيركو يمكن حمرة يا هالكل لغو بنا لغو ده حبونا بزر يحولين ما كانوا يروح مري يتجور تذا أبي هالشيء كله حكوا ترى كلاها وكلا ده لغو عليو كلا وكلا ده يجور تذا كل عليهم والشرعية سيدة برياش وحس كل عليه تريوية برسيس كله لغو ثلاجة أيو حير كلام مري يا كلام ده يحولينها وحنا لغو باقي يا حير كاسيس هلو ده قليو شعب كله بقول كيو بقول عادي سودوية. كان كاي لو ده قول قارين عادي عاد بنو سودوية يا وحن لا يا هسه قول أقصى بدن هلو فيليو هدي للدنيا هنا وحاجة جان عاد دل كان يدور شكل عضو بارلمان كان وحن لا يا كهرينا إلى مدة حنون تسهيح يو كده بتجنا لي. كان كاي لو ده قول قارين عادي عاد بنو سودوية يا ويا بوق فر بدن أو دل كتشري أي أرين تسو تجسيبان في ليا مركها وفي عن تين دور رشل قبطو دل كن سوى نحسن تط بدن باه وحجعلين دور رشل قبطو تط كنوا حوس كمد مقنا يا هجاج يا دل كن مركا دور رشل عدو وحنا ندي قبائل بدحوينه مر لو عادين ودب صانق كرايان وملايين يا آل تط كنوا تاجر سنين يلقى وحنا لي مدحوينه عدين كا بدين ما يسو دور رشل ده ينو قبو دير وحويان مدحوين اعتراف جي كنا يبات هاي حلقة يا با تذكر واديات بيكوش عليهم إن هذا مرة بعد كسرنا قن سالم ملاين يا سيدي مقطع مدحوين ويا كل جود وعدد شرف لا قرن آه وحلا لا هاي أنا جو مركان كهر له حق سياسة ده مدة كل رأكتي انت كم بدن إن هذا هاي كريم بارو ملاين يا هدي هذا مدحوين كريم كريم هاي لين وابات هاي به أنا يقول أنت ما كان شغله، كريم تريان كويس تا، حق نقول كم هاي كلام ماشان، إذا كه إيش كديرني، إيش كدي ماشان وكله، وكل نعبي هاي إذا كه ما أنا كشارة، ما كهلا هلا قاعد صار يويان، أنا يقول بدو رشة صقر يي بد قف شقية بد مي، وحن كله يقف بني آدم هاي، إيش كدي ماشان نن حسنا أو في علوا بدي هاي، أنا ولا جاي بدي بس هاي شد خلاص قال يقوم قم فيها كويس. كان يبقى كل يعني وافر حما وحياتي هيك تماشي دل كوحوبة هاي طورش اسبدل بدل كوبة هاي ضد كي دل كوبة اسبدل بوبة هاي حير كاتي سيسا كوان صحيا وصح ونسود ويننا هبتن يو حير كن من بضان ولا لم يريسني ولا انك سنة دوين وقودة ماذا يلم يريسو حتى راح الوقوة داوني انك سنة دي بركرة قودة ماذا نو وقال لا تكي هبينو لك أدول أدامة كتمنا إن متكردين خلاص وحاجة الله يعني مش كي متكردين كلام تبي مدحونا لو كردي مر كانوا وحمار أركاو حير كميلا مهرسي يعني إن شعب كنا إن ما شرها بين لغو وضع كل بنت الصوحي راس ده على دون تلا حرا لورانا يوم ومعميلة هسكحنا تساس ما أركان حير كنا إن يجونا صعب وضع أنا مر كتمنا بشو بسكيل لو دو أي مر كي بشو بسكيل لو دنا إيه أنا أعرف أن هذا هو المتكرر. doorashada naga qabo hadii la ku riyaa diin ugu doonayaa waa lagu dooranaya hadaan lagu dooneyna lagu dooran maayo wallahi walaal aragtideeda sawirta de miyo dalkeena wada arkaysaa de imi kalaban sano u dambeeyo intee door xeerki doorashooyinka de aanu de in badan uu de hoos u dhacayo dhig ku daatayo buuro loo galayo dhibaatooyin badan u yimaadeen hadii ilaaba ila si kasta hadii loo wada macaalad ila dhaato anigu waxaan aaminsanahay raygeyga Cabdikariin aan inaan de dalka Soomaaliland doorasho buuro ka dhacayn sababtoo ah deesha raacina looma laha
دي وادر كيسا دي ودن كنسا لو كعسين سنتين مركا ده كان ودن كينا هاي دي دولة دنوا حاوران لا ونيو تلكي نوادر كيسا يو دي محاقبة دا كتاقيني مكا كدالين يراهان مركا نيوغو دي والله عقبة بدن باي مكا دلو كور يبيو تدكا دالين يرا دي اردي دي هم يجي دي هيكسي كرا هاي ايا كان ودن دي چوي مكا مركي دي حقي ووينا حمادين ودياشي برلمان كوادر كيسا برلمان كدسا مانول با ليسورع هستو marka hadda waxaan oran lahayn marka doorashada madaxtooyada taas uu qasbiyeen in la qabto Rabila Ahmed Diriye Television CBA magaalada Hargeysa.